آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. سانکی ایتیریب کئچمیشی میللت بیزیم ائلده. اینسانین اوزو گولمه‌ییر آرتیق، بو نه ایشدیر؟ هئچ کس یئرینی بیلمه‌ییر آرتیق، بو نه ایشدیر؟ هئی سؤیله، وئجه گلمه‌ییر آرتیق، بو نه ایشدیر؟ آغ‌ساققالا یوخدور داها حؤرمت بیزیم ائلده. آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. هر شئیدن اوجا پول ساییلیر، پول بو مکاندا. واردیرسا پولون پایلاماغا، گل بو مکاندا. یوخدورسا، بالام، سن یاشاما، اؤل بو مکاندا. بیر قانون اولوب ایندی ده رشوت بیزیم ائلده. آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. غیرت پاپاغین باشلاریمیزدان آتیریق بیز. غیرت پاپاغین باشلاریمیزدان آتیریق بیز. اذیت چکیریک، هر گئجه باردا یاتیریق بیز. ایشسیز دئییلیک، اجنبی‌یه قیز ساتیریق بیز. یا رب، بو نه ناموس، بو نه غیرت بیزیم ائلده. آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. هر کس بیزه ظلم ائتدی، جفا ائتدی ده دؤزدوک. محو اولدو بیزیم منلیگیمیز، ایتدی ده دؤزدوک. اؤیرنجه‌لی اولدوق، قاراباغ گئتدی ده دؤزدوک. هارداندی گؤرن بونجا رذالت بیزیم ائلده؟ آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. روسدان اوزولوب اللریمیز غربه اوزاندی. غربین اؤزو باشدان آیاغا بوشدو، یالاندی. آوروپاداکی شورا دا بوش زورنا چالاندی. سوخموش اؤزونو ایندی ده آتت بیزیم ائلده. آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. بعضی‌لری تورکم دئیه تورانلی اولوبدور. جبر ایله گئدیب چوخلاری ایرانلی اولوبدور. ایرانلی دئمه، یوخ بابا، ویرانلی اولوبدور. حاکم کسیلیبدیر نئچه دؤولت بیزیم ائلده. آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. آجلیق بورویوب اؤلکه‌نی، امداده گلن یوخ. محو اولسا دا میللت، عجبا دادا گلن یوخ. قول قیچ اوزادیب اؤلسه ده فریادا گلن یوخ. گئتدیکجه ده آرتیر بو سفالت بیزیم ائلده. آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. ایشدن داها چوخ آلوئر ائدن ناظره بیر باخ. ناظر دئمک اولماز بونا، سن جیبگیره بیر باخ. هر ساحه‌ده میدان اوخویان تاجره بیر باخ. آلوئرخانادیر سانکی وزارت بیزیم ائلده. آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. ساتقینلیق ائدیب دؤولته چاتماق مد اولوبدور. حاقسیز توتولوب تورمه‌ده یاتماق مد اولوبدور. ویترینده وطن تورپاغی ساتماق مد اولوبدور. بولدور بئله معنادا تجارت بیزیم ائلده. آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. بیزدن اولانی تبلیغ ائله، گؤیلره قالدیر. شخصیتی یوخدورسا دا سن خالقی ایناندیر. باخمازسا سؤزه، شاخشاخا قوش، زورنا دا چالدیر. چوخدور بئله حاقسیز یئره تهمت بیزیم ائلده. آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. من امر ائله‌سم، باغداکی گوللر سولاجاقدیر. گوللر نه‌دیر، گؤیلرده بولودلار دولاجاقدیر. هر شئی منه صرف ائیله‌سه، قانون اولاجاقدیر. باخ، گؤر، بئله‌دیر ایندی حکومت بیزیم ائلده. آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. هر کس اؤلور اؤلسون، ایتیر ایتسین، سوخا سوخدور. باش ساخلاماغا خارجه گئتسین، سوخا سوخدور. قوی کیم باجاریر بیلدیگین ائتسین، سوخا سوخدور. آتدان باهادیر بوینو یولوق ایت بیزیم ائلده. آتدان باهادیر بوینو یولوق ایت بیزیم ائلده. آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده. بیر دسته اراذل اوتوروب سویماغا حاضر، آج میللتی آغلار گونه لاپ قویماغا حاضر. وئرمیش ال-اله کئیف ائله‌ییر شاه ایله ناظر. هر کس اوخویور کئچمیشه رحمت بیزیم ائلده. آللاه، پوزولوب عنعنه، عادت بیزیم ائلده.